اڄ ته صبح لاء ڪو منهنجي مرادي ڪانه ٿي آ، ڪنهن جي ٻڪي، ڪنهن جي شادي، اچي ڪو ٺٺينگ، آڙي منهنجو جنڊالڙو، ڏي ته ڪيڏڻ وڃان، آ ڏي ته ڪيڏڻ وڃان، هاء اچي ويو. مان ڏسان ٿو اهو سڀ ڪجهه سچ آ نه. نانيء مون کي چيو ته توکي لال ڪنوار ملندي. اها ئي لال ڪنوار آ نه؟ هاء الله! مان اها ئي لال ڪنوار آهيان، جيڪي نانيء توکي خواب ۾ چيو، ڀلين ٿو ڇا موالي؟ هاء! ٻوڙو ته چڱي طرح هيڏي ڏيکار نه. ها واقعي تون مون تون مون کي سچ چيو ناني هي ڪنوار ملي وئي پوء هتي ڇا ٿي ڪرين هل ته ملان وٽ نڪاحڙي ڪرايون نه باقي ڇا. ائين وري ڪيئن لقاء پڙهنديسانء پهريان مون جيڪي مان ڏيکاريندي آهيان ان کان پئسا وٺندي آهيان پئسا ڏوڪڙ ڪڍ. ها ته ائين معنيٰ گهڻن کي ته مون نه ڏيکاريوسين نه. مان ڪنهن کي به توکان بنا ڪنهن کي به مون ناهي ڏيکاريو هاء الله. ها بس بس مان هاڻي يقين اچي ويو توتي هاڻي مان وٽ ڪجهه ناهي ڏسان ٿو ڀلا هاڻي ڪيترا پئسڙا نڪرن ٿا کيسي مان. ۽ ٻه پنجاهه اهڙي مان وٽ اٿئي ۽ ڏس. هاء ٻه پنجاهه؟ ها. ٻن پنجاهن ۾ ته هڪڙي لپسٽڪ ۽ ڪريم به نه ملندي. ها ڪمائيندم نه توسان شادي ڪندم ته پوء مان به سڌري ويندم. هاء بلڪل تون ڪمائيندين اڳ ۾ پنهنجون مڇان ته ٺاهي اچ. جي مڇان ائين ٿي هاء هاء ڄڻ پيٽي ۾ ٻه رپيا پيا آهن. اسان موالين جي مڇن کي نه ڏس نه اسان کي ڏس نه تون اسان جي مڇان ٻلي جون ٿيون نوائين. آهي. مان ڳالهه ٻڌ هاڻي هل ته ڀلا مولوي جڏهن نڪاحڙي ڪرايون نه پوء جيڪو نصيب بوالريء جو. ماکي تون هاء الله قبول آن قبول آن قبول آن تون ته ڇا ماکي تنهنجي موالين جي ٽوپي به قبول آ. جمع دلڙي خوش ڪري چئي اڄ لاوتڙيء جي مش مش ته ڪنوارڙي ملي آ.